سراويت نهانز كنواجا نايوج دليل سلزلنا يكون إذا ديسكورنا يكونه بروباغندا يكونه أمريت تقلص حقي كافتم أكاديميت كوينام كل واجاز خفلو ورداتات كبابتات حدا جيتي ذات زودم بارنوس زخونة سألا تفتيش زخوركم ناي زوان وردان هاي تاويان مما حضرتي زخوركم كاب كله ناي سحرتي وردات أوياتات توكلكم زمس أخم هزونا زخوركم سراويت عسران شدشتن كفل سراويت موسى نا ناي أرم عسران شدشتن ببدرجة زلهم مرارحة انقع نلدة خرستس بسلام وصحنا بسلام انقع السلام تراخبنا خولي دلي لما عنتي هزبنا نسراويتنا زلوا وفقري ناي هزبنا مختا ناي هزبنا تي زوال حيل ناي هزبنا دحننت نمرقاص كاب هزبي تواصاصيو تعاطيقو اقدمي تسليفو هلونا هزب تግራይ نمرقاص واغا زخفل زلو ناي هزبنا وصيت زخونه سراويت فقرنا خنገልጽ አለና አጎን ምዃንና خنገልጽ አለና بقصالي سراويتنا خنطناخر አለና سراويتنا ناي كل دحننتنا وانا والتا ايويلكم ازي سناي تግባር نختغورو خيلكم اقدمي سراويتن اقدمي استفالالي ناي سراويت مرارحان ازي كله ناطمخم ناتشجركم ز كل مكرنا هلوي ግን سراويت ካብ ዘለኩም ፍቅርን سراويت ካብ ዘለኩም ክብርን ازي تبركتو ዘለኹም ነገር ዓብይ ነገር ካብ ዝብላዕ ዝስተን ላዕሊ ናይ ህዝብና ናይ ሰራዊትና ንርክብ ናይ ህዝብና ናይ ሰራዊትና ቀጻሊ ራእይ ቀጻሊ ከም ህዝቢ ከመይ ሓደ ኮይና ንቀጸልቲ ዝገጥሙና መከራታትን ሽግራትን ንፈትሕን ንምክትን ዝብል ውሽጣዊ ሞራልን ውሽጣዊ ምትሕባርን ውሽጣዊ ሓድነትን ዘራግጥ ስለዝኾነ በዚ ደረጃ እዚ ዝነበረና ሽግር እናፈታሕና ናውዚ ንምብጻሕና ኸኣ ዓብይ ተስፋኢና እንኳዕ ደስ በለና ክብል ይደሊ ኣብዚ ሓለፈ ገጢሙና ዝነበረ ሽግር ኩሉ ነገር ተሓዋዊሱ ጸላእትና ብልዓል መጽየምና بمنجستنا مسيمنا بمحدارنا مسيمنا بكلهم عقمتاتنا كابل على نتحت كتفنا قبل على خفيلهم وذ كله مكرا كنركب سعيرهم حزب جن تقاليشو مجمري حزب مجرشو حزب سعيرو نابي كم زخدو زم كم زي غيرهم اب تحت صلاتي أمبركهم أويم كأتونا دليم زنور حيلتات نابي كم زخدو كلهم تفلتيهم كل جزية سلمات كوجه كله سب ناب سرحو ناب بتخرسيانو نابنا حوار قدايو يوفر زبقة كوجه كله ناب جربي ذاته سلذي تقاليسكم سب ناب سو خون صلاتنا خا ناب صلاتنا خاطو غيركم زينا حزبنا ناي تقلالا ناي سراويتنا ناي كل متحبار استجبر قالس تفطروا صيتيو እና ዝደኸምኩሞ ዝጻዓርኩሞ ውጽኢት ይረክብ ውጽኢት የምጸለንኩ ደስወለኩም ክብል ስለ ዝደለኹ እየ ኩለን ጣብያታት አንጻር ሰራዊትና ከስለፋ ኩለን ጣብያታት ሰራዊትና ከሳድዳ ጽዒሮም እዮም ብዙሕ ሰሪሖም እዮም ኣብዚ ኸኣልወውን ህዝብን ሰራዊትን ከጋጩ ብዙሕ መክሮም እዮም እዚ ግን ህዝብ መክትዎ እዩ ሰራዊትና ብዙሕ ጸገማት ከም ዘለዎ ይፍለጥ ትግራይ ድኻ ስለ ዝኾነ ጥራሕ ይኮነን
بخوينات سنسن زبلت جنوسايد استفصملا كلن مسارة المعات استقاصلا ناي منجست مسارة المعات راح زي كوناس ناي حزب مسارة المعات زي كوناس كل تجراوي أطري وزنور كل تجراوي وطين وزنور هافتي كله ودمي تقاصيلي جنوسايد تفصيم وي لدحريت ملي سمنايا أبز دخلنا تزي خوينا أنا حجون هلونا أنا نمرقاص كم حزبي حدا خوينا نقال زلنا أبز دخلنا تزي خوينكا تنكرا سراويت مهناص أبز شجر زي خوينكا حيال سراويت مهناص كبدي جن حزب زأمنلو نا حزب علامة حزو نا حزب هلونا نمرقاص اتزبل حي شاف كوينك قدمي تسلفو صلاتنا زمكت حيلي حزب غون انت خوينو زلنا حزب عقم كله حزب خان هلونو نمرغاص سلاز تقملو سراويت نمهناص يكالي احنا سراويت نهنص كنواغا ناي دلي سلازلنا يكون ወይ ጸገይብና አይኮነን ከነፍንግጥ ስለዝደለና አይኮነን ጥፉ ስለዝውልና ዘለወይ እዚ ዲስኩርና አይኮነ ፕሮፓጋንዳ አይኮነ አመሬት ዝግለጽ ሐቂ ዝበልዕ ዘጥፍ ዘውድም ባርኖስ ዝኾነ ጸላእ ተፈጢሪ ኣብዛ ዓዲ ነተጋሩ ጥራሕ አይኮነን بب ملكنا أبزع هاجر زل هزبي كماي كتفهم يبالعم كم زلوا نريئون نسمع حقي إذا سئلك زخونة بعد سلطان زخونة بوليتيكية وإذا زخونة سب زاروني نسلطان يلو وين زخونة حيل نمسبساوي للزارو يكون بمرين أمرين تاي كم زلت حنا خلاتنا نفلتينا حجون تاي حاسولنا خم زلوا خلاتنا نسمع زلنا أبستفلا لي عد كالت كاب تجري وص أن تاي جور خم زلوا خلاتنا نفلتي نكت حرد نكت أف نكت ودم تستخاخل كي تسأنحنيها نزي خمي خم تقلصو نزي خمي خم توجدو نزي خمي خم تمكتو خاب مجمور يحاسبك هتصنح تقلل لك أبز حلفة تأكيوم أم يلمنايم كلهم تحبابيرهم بأكي متحبابري علامة مالتي تحرت بتينامي يتم ذا بتصح نا حوارز تقدس علامة سلزي نورم السيتو تكبارم سلازي حزب تግራይ ዝቃለስ ዘሎ ጽጋብ አይኮነን ወይ ዝኾነ ከዕምጽ ስለዝደለ አይኮነን ወይ ልዕል ሰው ልዕል ዝኾነ ካልኦት ህዝብታት ክጥቀም ስለዝደለ አይኮነን ኣኑርና እዩ ዘሎ ከም ህዝብ ክንነብር ንደሊና ከም ህዝቢ ከም ግለሰብ አይኮነን ከም ህዝቢ السياتنا كل حزنا بهلنا قانقانا تاريخنا جغننتنا مننتنا دنبراتنا وسناتنا كل حزنا خنبرينا ندلي كم حزبي ابزي مانم بغلوتو كم دلاي زغبرنا اين فقدني نزي واغا خفيلو نزي واغا خفيل حزب تግራይ حجون حزبنا نسراويتنا خحجز كله كم تمجمر أزول كوس لازل لكم يكونن تاريخكم يكونن فقركم يهم تقول تزلهم دلونتكم يهم تقول تزلهم السراويت زي التناخيرنا السراويت زي بزقبا عقم أبينا فقر يهمنا مورال يهمنا دلون جوا الرجل حلا وينايو نهلوننا وانا عقم إلكم سلذا أمنكم يو إذا كساع خنديناي ناب حدا مسألنا كساع خنديناي نرادة خمزلنا زملكت أتي أوشتنا بتينم بتاتينم
كبالعنا دليم زنورو درجة بدرجة نمكتنا نابز حشة حدنت نابز حشة من رداء نخيد كم زلنا مرئي استفانا قال هزونا يتأمل له يموت له يحمم له أب كبير شجري زله إذا استفانا قال هزبنا راح يكونن تيتفانا قال بتحتي عقيت آتي زل هزبنا خاء كم دلله مش أمال أولو يوارد أولو بحلو تاريخو أنكو كم دلله ميجور أولو كاو أحالفهمون حجوني فانا أولو حجوني قتل أولو كم زي زول هزبنا هلو الناينا زي تكبار زي تجوروا ذلهم زي خفتح لكم يخم سراويتي اللي نايو تتأناخر الله زي أجمع زي من تخفتحكم سراويتكم كله زجبر نجار تجوروا ذلهم إحنا ون قال كنا أتولكم يجبأ هزب تجراي خافولي زبلو زخونو وحدات اللي تات يكون نزشكر كروه زخونو وحدات اللي تات مسيوم سلطان حزام كم دلله متصاوتو حزب يكونن مسول زفلطي خور زفلطي زق علسيو حساب زلوي حقن سرعتن زفلط حزبي بحقن سرعتن كم حدر زدل حزبي سلاز خونه كافتم باليتاتنا حدا حزبنا سرعت زفلط بسرعة كم حدر زدلي ما نم كتصعنو زيدلي ما نم عمل لني سلطان لني كما هيرأي يلو حمد الله يو زجورو سب زي فقد ونزاته نمايت نمخاخر حاورنا نوسن زول حزبي እዚህ ከጥፉ የም ጸላእትናውን በል ድብሉ ዘለው እዚህ ከአን ሰራዊትና ህንጸጽ ዓብይ ነገር እዩ ሰራዊትና ንምስተኻል ሰራዊትና ዘለው ሕጽረታት ሰራዊትና ንምጥንኻር እዚ እሴት እዚ እዚ ባህል እዚ እዚ መንነት እዚ ዓብይ ነገር እዩ ስለዝኾነ ኣብ ኢትዮጵያ ዝተፈላለዩ ሓይልታት ኣለው አንጻር ተስርዓት ዝዋግኡ ከምዚ ሰራዊት እዚ ግን ብስርዓት ዝተወደበ حق زفلت بحقن سرعاتن زمرح ناي بعلم التحدادري دنبن سرعاتن زلو كابي توجي سبي كم زبصح بدنب زفلت بتوارد ناي بعلو سرعات زلو مرحت زلو ግን ይኮነን ኣብ ኢትዮጵያ ጥራሕ ይኮነን ኣብ ገረባዊት ተናደለው ተፈላለዩ ፖለቲካዊ ሓይልታት ካብዚ ተፈለይ እዚ ግን ካፍትና ህዝብና እሴትን ካፍትና ዕላማና ጽርየትን ካፍቲ ንደልዮ ንቅድሚት ክነሳኸዕ እንደል ዘለናን መበገስ ተገይሩ ዝተወደበ ሓይሊ ስለ ዝኾነ ልዕሊት ናይ መንግስቲ እየ ዝብል ሓይሊ ስርዓትን ሕግን ዝፈልጥ ብስርዓትን ሕግን ዝምራሕ ሰብኣውነት بدنب زرقاقص اب تግራይ ጥራሕ ዘይኮነስ ኣብቲ ባዕሎም ወንጀል ዝፍጽምሉ ዘሎ ዓድን ህዝብን ከይዱውን ልዕሊኦም መንነቱ ዘመስከረ ሰራዊት ይዘለና ሓቅን ምዝራ ልዕሊኦም ሰብኣውነቱ ዘረጋገጸ ናይ ሕጊ ስርዓት ዘለዎ ሰራዊት ምዃኑ ዘረጋገጸ እዚ ምዃኑ አረጋግጪ ሽግራት ተልየሙን ደቀቅቲም ሓይርና ንፈትሖም እየም ዝኾኑ ስለዚ ከምቲ መጀመሪያ ዝወልክዎ ማዓት ተሸገረ ህዝብልና ዝጠሚ ማዓት ዘውድልል ፖለቲከኛ ካለና ዝዋቀጥን ንዋዕሉ ተስቢ ፌስቡክስ ተስቢ ቲክቶክስ ተስቢ ዝተፈላልዩ ሚዲያታት قليب صلاة تصقيع قليب استفلا من قدي نتبع عدنا زل شجرس لبوليتيكاوي روحان طقمن كتقملو زدلي شجر تخصيتيلو زحزن
ዝስምዕ ዘይኮነስ ከም ጽቡቕ ኣጋጣሚኒ ፖለቲካዊ ከስቢ ዕዳጋ ሸቐጥ ከውዕለ ዝደሊ እሊተለን ደግነቱ ትናይ ትግራይ ባህሊ ከምቲ ዝበልኩኹም እዩ መሰረቱ ህዝቢ መሰረቱ ተገባሪ ህዝብን ጠቕላላ ገጠር ይኹን ከተምኡን ተየእመንካ እሊታት ባሕጨርጨር ኢሎም ከነኣሶም ደልየ ይኮንኩን ከነዓቆም ደልየ ይኮንኩን ሓደ ሃገር ሓደ ዓዲ ዓብዪ ሃፍቱን ዓብዪ ዓቕሙን እሊታት እዮም ዝተምሃሩ እዮም ፖለቲካ ዝፈልጡ እዮም ፕሮግራም ከውፅኡ ዝኽእሉ ስትራቴጂ ክነድፉ ዝኽእሉ እዮም ንምናእስ ኢለ ይኮንኩን ግን እዚኦም ህዝቢ እንታይ ይሓዙ ህዝቢ ንጎኒ ገዲፎም ከምቲ ኣብ ዝሓለፈ ጀሚሮሞ ዝነበሩ ስልጣን ሒዝና ኢሎም የትመ የብፅሕን ስለዚ እቲ ኣብ ትግራይ ዘሎ ፀገምን ሽግርን የፖለቲካዊ ከስብን ረብሓን ሸቐጥን ክጥቀምሉ ዝኽእሉ ኣካላት ኣለዉ ካብ ውሽጥና ካብ ተጋሩ ኮይኖም ፖለቲከኛታት ኢና ምሁራት ኢና ዝብሉ ናብ ልቦም ክምለሱ እዮም ኣብ ዝኾነ ግዜ እቶም ጠቕሊሎም ከም ተዓንትዎ ዝበልኩኹም ናብ ገረቦም ዝኸዱ ከዓ ኸይዶም እዮም ግን ብዝተፈላለየ መንገዲ ኣደናጊሮም ዝወሰድዎ ግን ይመፅእ ኣሎ እዩ ክመፅእ እዩ ከዓ ውሕዳት እዮም እቶም ዝተርፉ ክመፅእ እዩ እቶም ዝተርፉ ውሕዳት እዮም ስለዚ ህዝቢ ወረዳ ሰሓርቲ ጠቕላላ ከዓ ህዝቢ ዞባ ደቡብ ምብራቕ ከም ዞባ እቲ ጸላእትና ህዝብናን ሰራዊትናን ክረሓሓቅ ክቃየም ኮነ ኢሎም ዝሰርሕዎ ኣስተኻኺሉ ሓድነትና ናብ ዝነበረ መሊሱ ሰራዊትና ኣብ ቅድሚት ኮይኑ ህልውና ህዝቢ ትግራይ ንምርግጋጽ ዋጋ ዝኸፍል ህዝብና ከዓ ደጀን ኮይኑ ናይ ሰራዊትና ጉልታትን ሽግራትን ሕፅረታትን ወቲፉ መሊኡ ደጀን ኮይኑ ብምግልጋል ሰራዊትናን ህዝብናን ሓደ ዝተዋሃደ ዓቕሚ ኮይኑ ዓቕሚ ትግራይ ንክኸውን ዝገብሮ ዘሎ ጻዕሪ ካብ ዞባ ኣመራርሕኡ ጀሚሩ ወረዳ ይኹን ጣብያ ኩሉ ብስም ሰራዊት ብስም ናይቲ ግንባር በብደረጃ ዘሎ ኣመራርሓን ሰራዊትን ዓብዪ ምስጋና ክቐርብ ይደሊ ወረዳ ሰሓርቲ ሕጂ ይኮንኩን ዝፈልጦ ኣነ ኣብ ዝሓለፈ ዕጥቃዊ ቃልሲ ኩሉ ነቲ ቃልሲ ዝኽፈል ዋጋ ዝኸፍል ካፍቶም ኣብ ቅድሚት ኮይኖም ኩሉ ዋጋ ዝኸፈሉ ወረዳታት ከባብታት ሓደ ግጀት እዩ ብተግባር ዝነበሩ ኩሉ ዝተዋጋእ ኩሉ ምስ ህዝቢ ኮይነ ዝተመገብ ኩሉ ዝተዓንገል ኩሉ ህዝቢ መራጃ ኮይኑ ኣንጻር ጸላእትና መራጃ ዝሃበና ህዝቢ ከም ህዝቢ ተወዲቡ ናይ ጸላእቲ ምንቅስቃስ መስዋዕት እናኸፈለ እቲ ተጋዳላይ ጥራሕ ዘይኮነስ እቲ ህዝቢ ተዓጢቑ ተወዲቡ መስዋዕት እናኸፈለ ኣብ ጎንና ኮይኖም ተጋደልቲ ጥራሕ ዘይኮነስ ደቂ ግጀት ሲቪላት ወየንቲ ካድረታት ገባራት ምሳና እናተዋግኡ መስዋዕት እናኸፈሉ ግጀት ዝፈልጡ እዚ እንታይ ማለት እዩ ነቲ ናይ ህዝቢ ትግራይ ህልውና ቀጻሊ ዕድላቱ እውን ምዕሩይ ንክኸውን እዚ ተቃላሳይ ህዝቢ እዚ ማንም መፅኡ ኣብ ልዕሊኡ ከም ድላይ ክገብሮ ዘይፈቅድ ኩሉ ዝፈልጥ ህዝቢ ኣብ ዝሓለፈ ኩናት እውን ኣብዚ ከባቢ ዝተኸፈለ ዋጋ ኩላትና ንፈልጦ ኢና
أبز خبابي كندي حزبي ترشين كندي حزبي تقتلوا أبز ورد هذه كندي نصحان تقتلهم يوم بنت قاليسكم نابز درجة زي وصيحكم الله زي طرح زي كونس أبز حلفة جزيهم محدار كابل على تحتي أوي مناب صلاتنا كركونا بزجور وصعرون كل واقع خفيلكم هم سلازي زي مسراويتنا مورال طرح زي كونس كسع خندينا يدجنا زتنكرن بدن بستودبن زفلطن ناي نوح تاريخ استعمق استأكبي عقم زلو حزب كم زلنا زرغاغصي سلازي كاب كلن أبياتات أفتى زي ولكم السراويت نازيس سكي مورال نهب أبزع عمت وعالس سكي أقول نوعال إلكم زين حجز وركتكم من نجر أوركتكم اللهم زي خاء ياو سراويتنا كم مبلع عن مستاين صاري يكونن زريئهم تعانتو ذلكم كساعكن ديناي فقرهم كساعكن ديناي خبرهم تقلصهم ذلهم سلازي نحناون مورال كلونا حبه كلونا خنطنكرنا حزبنا حدرا تقبلنا كل ነገር كنفصم زتبابع ነገር كنسرح لنا يلكم تغورو ነገር ስለዝኾነ ካብ ዘንጻር እዚ ናይ بحقي ከም ህዝብ ዘخرعن ዘለና የደረጃ ሁሉ لصلاتنا حبيرنا كنمكت زخلنا خونታት نفطر ከም ዘለና ዘርኢ ስለዝኾነ بتعمي خمس جنيه دلي يقني لي تنكب